حقیقت سے تو دنیا بے خبر ہے دنیا کی نمائش پر نظر ہے نمی گویم کہ از دنیا جدا باش بہر کارے کے باشی با خدا باش جس دے دنیا از خدا غافل بودر میں قماش و نقرا و فرزند و زار ای کلام زند قرآن حکیم حکمت اولا یزال ستو قدیم جمیع العلم فی القرآن حکیم تقاصرت عنه افهام الرجال بخا قرآن كلام الله بشر قديم استي قديم استي نينو لكل شيء زينة في الورى وزينة المرء تمام الأدب از خدا خائم توفيق أدب بے أدب محروم گاشت از فضل را حقیقت سے تو دنیا بے خبر ہے دنیا کی نمائش پر نظر ہے نمی گویم کہ از دنیا جدا باش بہر کاری کے باشی با خدا باش زندگی میں بندگی تو کر نہیں زندگی بے بندگی شرمندہ ہے زندگی بے بندگی شرمندہ ہے دنیا میں ہو دنیا کا طالب گار نہ ہو دنیا میں ہو دنیا ایک مثل کا گز پھول ہے یہ دنیا ایک مثل کا گز پھول ہے زندگی میں بندگی تو کار نہیں زندگی میں بندگی تو کار نہیں زندگی بے بندگی شرمندہ ہے زندگی بے بندگی شرمندہ ہے علم میرا اعزاز کردن بے حساب خلق را دادن جواب با سوا آتی نا فی دار دنیا نا حسن آتی نا فی دار عقبا نا حسن یا قیاس المستغیث نهدنا لافتخار بالعلوم والغنا ای کلام زندہ قرآن حکیم حکمت اولا یزال است قدیم جمیع العلم فی القرآن حکیم تقاصرت عنه افهام الرجال ارب صورت آدمی انصاب دے احمد ابو جہل و ہم ایک صاب دے آدمی را آدمیت لازم است عود را گر بو نباشد ہی زماست
حقیقت سے تو دنیا بے خبر ہے دنیا کی نمائش پر نظر ہے نمی گویم کہ از دنیا جدا باش بہر کارے کے باشی با خدا واش تو کجا سنت احمد کجا با محمد کئی بود نسبت را کار شیطا می کنی نامت لی گرولی نانو تست برولی علم رائع زاز کردن بے حساب خلق را دادن جواب با سواب حق ندارا دست خلق آزار را نست ای خسنت ایک دن دار را صحبت ایسا لے تو راسا لے گنا صحبت ایتا لے تو راتا لے گنا تک زمانا صحبت با اولیاء بہتر از صد سال طاعت بیریا